الصحابة الأكرمين من تبعهم بإحسان. قال المؤلف رحمه الله كالعشرة وثابت بن قيس بن شماس وغيرهم من الصحابة. عصرون يمثلوا ثابتن يمثلا ሌሎችንም صحابዎች እንደዚህ ይመስላል أي غير من ذكر ممن أخبر النبي صلى الله عليه وسلم أنهم في الجنة كعكاشة بن محصن وعبد الله بن سلام وغيرهم. عكاشة يمثلا عبد الله بن سلام يمثلا ሌሎችም እንደዚሁ በጀነት የተመሰከረላቸውም በጀነት ይመሰክራሉ አህሉ ሱና ويقرون بما تواتر به النقل عن أمير المؤمنين علي ابن أبي طالب رضي الله عنه وغيره بلوال هنا بلنوال مثلون الذي سوفنا منها أي يعترف أهل السنة والجماعة ويعتقدون كاعتراف هذا الكلام ما تواتر به النقل ما ثبت بطريق التواتر بتواتر من قد يصدق تواتر ما لا تقول أسالي النوم عن أمير المؤمنين علي بن أبي طالب أن كليل الصحابة بتواتر بالتالي من أن خير هذه الأمة بعد نبي أبو بكر ثم عمر بن لو ويثلثون بعثمان بن لو يجعلونه الثالث في الترتيب وربعون بعلي يجعلونه الرابعة رضي الله عنه. وفي هذه الرواية المتواترة عن علي كعلي يتدقاقمون كنبيه على سلق أصاب أبو بكر ناتشو كزام عمر ناتشو بالوفة نقراتشو رد على الرافضة الذين يفضلون عليا على أبي بكر وعمر. بابا بكرنا عمر لاي عليا بمياسبلتو سووش لاي رد ويقدمونه عليهما في الخلاف. عليهما مالت على أبي بكر وعمر مياسقدموا لا خلاف عليه رسول رجال فيطعنون في خلافة الشيخين ሁለቱ ሸይኾች ኺላፋ ላይ ጣን ያደርጋሉ وهذا البحث يتضمن مسالتين ይሄ بحث ሁለት مسألة ይዟል አንደኛ مسألة الخلافة ሁለተኛው مسألة التفضيل مسألة الخلافة فقد أجمع أهل السنة والجماعة بما فيهم الصحابة رضي الله عنهم على أن الخليفة بعد رسول الله أبو بكر ثم عمر ثم عثمان ثم علي خليفة بتملكته أهل السنة إجماع الله أهل السنة ሲባል بما فيهم الصحابة صحابዎችን ጨምሮ ማለት إجماع الله صحابዎቹም እንግዲህ የሱና ሰዎች ሲባል ከሷሃቦች ይጀምራል ምን ኢጅማ አድርገዋል በኺላፋ መጀመሪያ አቡበክር ከዛ ዑመር ከዛ ዑስማን ከዛ አሊ እንደሁም واما مساله التفضيل ማበላለጥን ፈضልን በተመለከተ ከሆነ ማን ነው የሚበጣው በፈضል ከተባለ فقد اجمعوا على ان افضل هذه الامه بعد نبي ابو بكر ثم عمر ابو بكر እንደሆኑ መጀመሪያ ከዛ ዑመር እንደሆኑ ኺላፍ የለም اجماع አለ كما تواتر به النقل عن علي كعلي ይሄ ነገር እንደተናገሩ متواتر በሆነ መልኩ እንደተዘገበው ይላል بايهون فضل ላይ واختلفوا في عثمان وعلي رضي الله عنهما ايهما افضل ማንኛቸው ይበልጣል خلاف አለ وقد ذكر الشيخ هنا في المسألة ثلاثة أقوال ሶስት አቋሎችን ጠቅሰዋል حيث يقول تقدم قوم عثمان وسكتوا أن النسو عثمان አስቀደሙ ዝም አሉ وربعوا بعلي وقدم قوم عليا وقوم توقفوا سنتنا صوص وهذا حاصل الخلاف في المسألة مسألة ولا له خلاف شرطه هنا تقديم عثمان تقديم علي التوقف عن تقديم أحدهما على الآخر قلت وأشار الشيخ إلى ترجيح الرأي الأول لمجمر رأي دمبل شيخ تقوم وهو تقديم عثمان لأمور عثمان مما تقدم نصم لبذو قدايش لمجمر قدايش أن هذا هو الذي دلت عليه الآثار الواردة في مناقب عثمان رضي الله عنه يا عثمان مناقب فتملك كلمته ما خرجوش ما يصير يا عثمان ما بلغنهم كعلي الثاني ولتني إجماع الصحابة على تقديم عثمان في البيعة بيعة علي عثمان ما تقدمته بفضل من دزو عندما بل يصير وما ذاك إلا أنه أفضل بلاش له هنا فترتيبهم في الفضل كترتيبهم في الخلافة ስለዚህ በفضل ያላቸው ተርቲብ ኺላፋው ላይ እንዳለው ተርቲብ ነው የሚለው الثالث ሶስተኛው እንደ ማስረጃ እንደ መከራከሪያ የሚነሳው ዑስማን ለመብለጣቸው انه استقر امر اهل السنه على تقديم عثمان ثم علي عثمانን በማስቀደም ከዛ አሊን በማስከተል የአህሉ ሱና ጉዳይ ወደዛ ነው ሄዶ የረጋው ማለት كما سبق انهم قدموه في البيعه
በይዓ ላይ እንዳስቀደሙት ሁሉ አህሉሱና ምን ላይ አስቀድመውታል ፋضልም ላይ እንደዚሁ አስቀድመውታል ወደዛ ጸንቷል የአህሉሱና ሐሳብ ተሰብስቧል በተለይ ከጊዜ በኋላ قال عبد الرحمن بن عوف لعلي من بلواቸዋል رضي الله عنه إني نظرت أمر الناس فلم أرهم يعدلون بعثمان እኔ ሰዎችን ተመልክቻለሁ በዑስማን ሲያስተካክሉ አላየዋቸውም አያስተካክሉም ማለት ዑስማን አቻ ያረጉ ያው ከአቡበክርና ከዑመር በኋላ ማለት قال أبو أيوب من لم يقدم عثمان على علي فقد أزرى بالمهاجرين والأنصار عثمان كعلي لا ያላስቀደመ ሙሃጅሮችና አንሳሮችን አሳንሷል አዝራ ብለዋል ለምንድነው አሳንሷል የሚሉት ሙሃጅሮችና አንሳሮችን አሳንሷል እያሉ ያሉት ለምንድነው ሲባል እነሱ ቢያበልጡት አይደለም እንደ በይዓውን ለሱ የፈጸሙት ለዛ فهذا دليل على أن عثمان ይሄ عثمان أفضل በላጭ ለመሆናቸው ያሳያል لأنهم قدموه باختيارهم بعد تشاورهم ከተመካከሩ በኋላ ያስቀደሙት እንግዲህ ከዑመር رضي الله عنه وارضاه ወለአኺራ ሊያልፉ ሲሉ ጉዳዩን ያረጉት በሹራ ነው የተወሰኑ ሰዎች እናረጡና እናንተ ሹራ አድርጋችሁ ከማከላችሁ አንድ ሰው መምረጥ ትችላላችሁ ብለው ሲሉ እነዛ ደግሞ አህሉ ሹራ ማን መረጡ ማለት ነው ዑስማን መረጡ نعم وكان علي رضي الله عنهم من جملة من بايعه እሱም ሙባይዓ ካደረገው ውስጥ ቀዛለሁ ብሎ ቃል ኪዳን ከገቡት ውስጥ ማን ናቸው علي وكان يقيم الحدود بين يديه وكان يقيم الحدود بين يديه علي رضي الله عنه بين يدي عثمان حدودችን ያቆሙ ነበር ስለዚህ እንግዲህ በዚህ አይነት እናየዋለን ይሄንን ኺላፍ በተመለከተ حكم تقديم علي رضي الله عنه على غيره من الخلفاء الأربعة في الخلافة فإن كانت هذه المسألة وإن كانت هذه المسألة بتهنم ليست من ما أنه مسألة عثمان وعلي لا يا عثمان يا علي مسألة بتهنم من ليست من الأصول التي يضلل المخالف فيها عند جمهور أهل السنة أبزهنيو أهل السنة زند يخلف سو عند صمم متاجبة يهون مسألة بايهونم مثلا بمسألة التفضيل لي عند سو تنسو أي በኺላፋ አላልኩም ማለት ኺላፋው እንደሆነው ነው ትክክል ነው ነገር ግን መሰረተ ተፍዲል ላይ አልይ ነው የሚበልጡት ከዑስማን ብሎ ቢከራከር ይሄ አህሉ ሱና ዘንድ من الأصول التي يضلل بها المخالف አይደለም አንድ ሙኻሊፍ የተቃረነ በዚህ ጉዳይ ላይ المخالف فيها ይላል በሱ ጉዳይ ላይ የተካለፈ የሆነ ሰው የሚጠመምበት ጠማማነት ተብሎ የሚታሐከምበት አይነት ጉዳይ አይደለም لكن التي يضلل فيها مسألة الخلاف عند تماما ميتاجبت من مسألة يا خلافه وذلك لأنهم يؤمنون أن الخليفة بعد رسول الله صلى الله عليه وسلم أبو بكر ثم عمر ثم عثمان ثم علي أهل السنة بزين الخلافة أبو بكر كذا عمر كذا عثمان كذا علي ومن طعن في خلافة أحد من هؤلاء هي ابن تيمية ንግግር ነው እሳቸው ከራሳቸው ያፈለጉት አይደለም ከዚህ በፊት ሰለፍ አላቸው እንደዚህ ومن طعن في خلافة أحد من هؤلاء ከነዚህ ውስጥ አንዱ ኺላፋ ላይ መሆን የለበትም የሚል ጣዕን ያደረገ ሰው የነገር መውጋት ያመጣ ሰው ለምሳሌ አልይ የነበረ የሚገባቸው የመጀመሪያው ስልጣን ይላሉ አይደል ከራውቶቹ ግማሾቹ የባሰበትም አለ ከማ የሚባለው ራሰታ ምንድነው የሚለው አልይ ነው ከአቡበክር በፈضል የሚበልጠው ኺላፋም የሚገባው እሱ ነበረ ይላል እንዲህ ያለ ሰው ይያሉ
ያስቀደመ ሰው ከነዚህ ኺላፋ አንዳቸው ላይ ጣዕን እያደረገ ባልተገባ ሁኔታ ፍጹም የማይገባ ስለሆነ ማለት ማስቀደም ከአቡበክርና ከዑመር ላይ በአንዳቸው ኺላፋ ላይ ጣዕን እያደረገ ይሄ ነበረ መሆን ያለበት እያለ የሚል ሰው فهو أضل من حمار أهله ቤቱ ያሰረው አህያ ካለ ከሱ የበለጠ ደደብ ነው أضل من حمار أهله نعم أشر أبدأ الشيخ رحمه الله موازنة بين المسألتين بهولتو مسألة وش مهكل يالن ميزان ياسايونه قلت يادرقون الصم مسألة تقديم علي انت السنة الله أحدها مسألته شلل مسألة تقديم علي على عثمان في الفضل لما جمر يوم بفضل ما نما سبلتنا علي كعثمان مثلا بفضل فلتن يوم مسألة دمو مسألة تقديم علي على غيره في الخلافة علي لولاي بخلافة ما تقدم من حيث ما يترتب على ذلك التقديم من خطورة بزا تقديم لاي تكتلوا يميمتون أدقى بدنب موازنة جارقونه شيخ يمزنوا جاسايونه تبين شيخو قلزوا أن مسألة تفضيل علي على عثمان لا يضلل علي كعثمان لي ما أسبلت بفضل بلتات سؤال عثمان بل أصمم أي لا يحكم بضلال من قال بها السنة على سو أما أيضا نظرا لوجود الخلاف فيها بين أهل السنة قديما بأهل السنة ما هكذا من نبرة خلاف نبرة يعني بما الصوال فإن كان الراجح وإن كان الراجح يهنا بهن من تفضيل عثمان رضي الله عنه لكن التي يضلل فيها مسألة الخلافة لكن قلت عقيدة مسألة سنة بالتالي عندنا لاي لا نضلل من يهون والو እንደዚህ ያሉ مسائل አሉ እና ያው مسألዎቹ ይለያያሉ من الأصول التي يضلل بها المخالف አለ ومن الأصول التي لا يضلل بها المخالف አለ ምሳሌ ይሄው أي يحكم بضلال من خالف فيها فرأى تقديم علي في الخلافة على عثمان اللي بخلافة مكدم نبرباتهم من سوء تماما يتدرجان أو غيره من الخلفاء الذين سبقوه ويمدموا علي قدم يمتون أبو بكر عمر ليك ولا يباسنوا أو قدم عليا على أبي بكر وعمر في الفضيلة أي بخلافة تككلنو ندزيونو نجرجن بفضيلة علي بلتال كهلتو شيخوج الشيخان يبالغ بنجرت الله أبو بكر وعمر ها هلتو شيخ كهلتو شيخوج የሚያስበልጥ ከሆነ عليን አሁንስ ተማማ ይደረጋል አዎ ይደረጋል خلافه ያለው ማለት ስለሆነ ዑስማንና አሊ ጋር ነው እንጂ አቡበክርና ዑመር ጋር ጭራሽ خلاف ነው እነሱ እንደሚበጡ ማለት ነው فأهل السنة والجماعة يؤمنون بأن غيره الذين سبقوا على عثمان وغيره وغير عثمان وغير عثمان سيبال ما لم يجرى أبو بكر نعم يعني من تملكته خلافا بتملكه قدم يا وران مجمله كذا من هذا قدم عليا نشي أو تنويع كونه من في الفضيلة زيدم بفضيلة دم حتى في الخلافة أصدق الناس ويو بفضيلة جن علي نبر ميبلتا بفضيلة يبلتا شوال جن على يضل أهم زين من سلة اللي يقول خلاف بفضيلة أبو بكر عندما يبلتو كذا وعلى عمر عندما يبلتو منهم خلاف سلة ماشي رجع الله لك أبشر كثير أنا فلسفة من በጣም የረዘመብን ስለሆነ መቀየር አለብን ብዬ ስላሰብኩ ኢንሻአላህ እናንተ ከተጠቀማችሁ ተጠቀሙበት። ስለዚህ መስጠት
نعم وأنه لما حصابون فأهل السنة والجماعة يؤمنون بأن الخليفة بعد رسول الله أبو بكر الصديق رضي الله عنه لفضله وسابقته أهل السنة بعد رسول الله أبو بكر عندهن بخليفة يامنالو لمن سبالنو بخليفة عندنا ناتشو من لو لفضله كمان من بلاج سلوهن عندنا ولتنيا وسابقته كمان من بلاج قدامي سلوهن ولدين ما وتقديم النبي صلى الله عليه وسلم له على جميع الصحابة وتقديم النبي صلى الله عليه وسلم ثلاث قدموا أبو بكر له الصاتشون ثلاث قدموا على جميع الصحابة كصحابة كله وإجماع الصحابة على بيعته صحابة دمو السن مبايعة بما درك لي إجماع فلا جرب فلذي أبو بكر الصديق رضي الله عنه خليفة بعد رسول الله يمجمع السمون أهل السنة اعتقاد الرجال وهم بجلسوا مكنيان ثم الخليفة بأن الخليفة يعني فأهل السنة يؤمنون بأن الخليفة ثم الخليفة من بعد أبي بكر كذبها على خليفة كأبي بكر بهلا ما نموناتشون عمر بن الخطاب رضي الله عنه لا من دون وساتشون سبال بفضله عندنا وسابقته يو كليلوچو مالنا سابقا مثل الله وعهد أبي بكر إليه لرا ጉዳይ አይ ከሳቸው ደግሞ የሚቀድም አልነበረ እንዴ ታዲያ ተወሰኑት ላይ ቀድሟቸው ናሊ ይቀድማል ተብሎ ቢባል በመስለም በምን አቢ በክር ደግሞ አህድም አድርገውላቸው ከኔ በኋላ ዑመር ነው መሆን ያለባቸው ብለዋል ስለዚህ በዚህ ደግሞ واتفاق الأمة عليه بعد أبي بكر كأبي بكر بهلا أمه بعمر لهم ثلاثة سمام ثم الخليفة كذبوا على ما هونون أهل السنة من الله خليفة بعد عمر كعمر وعلى من مهوناتون عثمان بن عفان رضي الله عنه لتقديم أهل الشورى له أهل الشورى السجون ثلاث قدموا واتفاق الأمة عليه قال أمه له اتفاق ثلاث رقبات ثم بعد عثمان كذا لك عثمان بهلا ما أنه الخليفة علي خليفة وعلي ناتشو رضي الله عنه بفضله درجات الله شوك ليلة وسلم يبنتوك فتكرر الصحابة وإجماع أهل عصره عليه يزمن سوت بس زمن ينبروا أي عصرات سوت زمنات سوت بس تشوي اسمع ثلاثة فهؤلاء هم الخلفاء الأربعة المشار إليهم في حديث العرباض بن سارية رضي الله عنه بعرباض بن سارية حديث ستقوم النازنات خلفاء الأربعة عليكم بسنتي وسنة الخلفاء الراشدين المهديين من بعد من حديث النزين أردت الخلفاء الراشدين ميت أروا خلفاء الراشدين ولهذا قال الشيخ ومن طعن في خلافة أحد من هؤلاء مالك الأربعة المذكورين فهو أضل من حمار أهله بمخالفتهم نصا قلت هنا ما سرجع يخالف سلوهنا والإجماع إجماع لم يخالف سلوهنا من غير حجة ولا برهان على من ما سرجع وذلك أن يام كالرافضة الذين رافضة وجهنا مسألة يزعمون أن الخلافة بعد النبي صلى الله عليه وسلم لعلي بن أبي طالب رضي الله عنه خلافة بعد النبي لعلي وبلو يميلوا سنة مسألة والحاصل في مسألة تقديم علي رضي الله عنه على غيره من الخلفاء الثلاثة حاصل من دنو في مسألة تقديم علي كليلوቹ خلفاءዎች ማስቀደም حاصل ጭብጣ من درسበት ጭብጣ ሐሳብ ምንድነው من قدمه في الخلافة خلافة عليه كليلوቹ ያስቀደመው فهو ضال بالاتفاق بل كليلوቹ ስንል ዑስማንን ያስከትታል ዑመር أبو بكر كليلوቹ ያስቀደመው ضال ነው بالاتفاق ማንም أهل السنة عالم اللي خالف بذلك ومن قدمه في الفضيلة على أبي بكر وعمر فهو ضال أيضا كعمرنا كأبي بكر بفضيلة يبلت على علي جميلا مسو كان له ضال له بركان ومن قدمه على عثمان في الفضيلة بفضيلة كعثمان يتقدمه كان له فلا يضلل وإن كان هذا خلاف الراجح يراجح تكاراني بيونم نرجوه بيونم أقول
አንተ ضال مضل አይባልም ያሰው አይበለንም አዛን እያለ ነው አዛን በላ ሌላ ቦታ እያለ ነው የሚሰገድበት ማለት ነው የሚሰገድበት ማለት አዛን አዛን በላ مكانة أهل بيت النبي صلى الله عليه وسلم عند أهل السنة والجماعة أهل السنة والجماعة ذن النبي صلى الله عليه وسلم أهل البيت بيصور شاشة يلاتشو مكانة مالت درجة مكانة مالت بوطة مالت مكانة درجة مثل درجة أنها بوطة من الله مكان للحسين مكانة للمعنوي ولا لا؟ عندك لي مكانة أو لي عندي لك مكانة عندي عندي لك مكانة عندي لك مكان كتب على قدي عندي ولا تبغى كاري يا بريء يوران بكال سيفر بكال أسير يبدي يوران እንደዚህ አንተ ቦታ አለ ሌጋ አከብረሃለሁ ለማለት መካናት ነው መካን ሲሆን ሳሪ ይሆናል ና መካን عندي لك مكان متلقبي وتصدق ويحبون أهل بيت رسول الله صلى الله عليه وسلم ويتولونهم ويحفظون فيهم وصية رسول الله صلى الله عليه وسلم حيث قال يوم غدير خمه أذكركم الله في أهل بيتي وقال أيضا للعباس عمه وقد اشتكى إليه أن بعض قريش يجفو بني هاشم فقال والذي نفسي بيده لا يؤمنون حتى يحبوكم لله ولقرابته وقال إن الله اصطفى بني إسماعيل واصطفى من بني إسماعيل كنانة واصطفى من كنانة قريشا واصطفى من قريش من بني هاشم واصطفاني من بني هاشم ويحبون يودالوا أهل بيت رسول الله نبي بالسواد ويتولونهم ولا جرقوا يزوات شوال يزوات شوال أنت ولا كان له لعند سو يتولونهم مالك كما حبا من دنهم جمرة يحبونهم بلوه ويتولونهم جمرة ولا من يفلقان نصرة يفلقان أنت ولا كان له عند سو انصره ردوا الله نا زنبلا عطاين مالك كبروا مسينا زنبلا وما عطاين انصر ولا كان يتولونهم مالك يعني يحبونهم هي دباوين يودوا الشوال ويتولونهم وداجوچዋል ወሲባል ወዳጅ ለወዳጁ ይሆነው ይሆኑላቸዋል ويحفظون فيهم وصية رسول الله لرسول الله عليه الصلاة والسلام وصية بالنسو ላይ ይጠብቃል حيث قال نبي صلى يوم غديركم يا غديركم مكان صلاه غديركم ይመጣላችኋል ሸርፍ ላይ ስላብራራ ሰዓት እንዳልፈ أذكركم الله عز وجل እንድትፈሩት አስተዋውሳችኋለሁ أذكركم الله እንድትፈሩት አላህን አስተዋውሳችኋለሁ አላህን እንድትፈሩት አስተዋውሳችኋለሁ በማን ጉዳይ في أهل بيتي በቤተሰቤ ጉዳይ ብለዋል ስለዚህ ቤተሰባቸውን በተመለከተ ሌላ ሐቅ አለ ማለት ረሱሉ አለይሂ ሰላም የእሳቸው ቤተሰቦች ሱሐባ ከሆኑ ለምሳሌ እነ ፋጢማ ሱሐባ ናቸው አይደል ሱሐባ ናቸው የሱሐባነት ፈضل አላቸው የአህሉ ቤትነት ፈضل አላቸው ሰው እኮ ፈضሉ አንዳንዴ ይደራረባል ልክ ሰውየው ጎረቤት ቢሆን ዘመድህ ቢሆን ሙእሚን ቢሆን ሐቁ በየጎኑ ይመጣል አይደል በሙእሚንነቱ በኩል መጣ በጉርብትናውም በኩል መጣ በዝምድናውም በኩል መጣ ልክ እንደዚሁ ሱሐባም ሆኖ ሌላ ሲጨምርበት ይጨምራል ና
وقال أيضا للعباس عمه لعباس لاقوتاتشو بلوال وقد اشتكى إليه استاتشو شكوى أقربون شكوى مال السموتا من سموتا أقربون أن بعض قريش يدفو بني هاشم أرى بني هاشم من مجال قريش لكم بلو سيلو سموتا أقرب يزيق دي من قالوا النبي صلى الله عليه وسلم والذي نفسي بيده يعني نفس بتبه هنا بالله لاله لا يؤمنون عندهم يارقوت أمانيوش أيهرم حتى يحبوكم لله ولقرابه لا الله بلو اسكم يودواتشو إنا لاني زمدنا بلو اسكم يودواتشو ስለዚህ ለአላህ ብሎና ለነብዩ ዝምድና ተብሎ አህሉል በይት ይወደዳሉ ማለት ነው የነብዩ ዝምድና ስላላቸው وقال إن الله اصطفى بني إسماعيل بل إلى حديث النبي صلى الله عليه وسلم الله بني إسماعيل مرة بني إسماعيل من الناس العرب سلزم العرب لهم فضل على العجم لهم فضل على العجم إلا أن أفضلية العرب على العجم إذا كانوا مؤمنون شكرهونون نجي إيمان كليلة سبحان الله ليس هنا من دولة وآله قرابته بلا وآله أتبعه النبي صلى الله عليه وسلم بيتسمى ማለት ቤተሰብ እናውቃለን መቼም የተዋለደ አብሮ ምናምን ነው ግን ደግሞ ለነብዩ አለይሂ ሰላም ቤተሰብ ለመሆን ከመዋለድም ጋር ሰውየው ምን መጨመር አለበት እሳቸው መከተል መጨመር አለበት ይሄማ ባይሆን ኖሮ لو لم يكن قرابته إلا ذو نسب ከነብዩ ጋር ስጋ ዝምድና ያላቸው ብቻ እንጂ قرابة بايفال بسجا بتشكو هنا صلى يصلي على الطاغية أبي لهب بالذات طاغي لي أبو لهب لي لورد نبر اللهم صل على محمد وعلى آله سبحان ما نبر بيجوا أبو لهب نبر بيجوا قل من بالذات قالوا النبي أتبعه من فرس كان ومن عجم وسودان تقول منهم من تسميهم أتباعوا تشاتشو بلو يلال ስለዚህ እንግዲህ አትባዑቻቸው ሲገባ ቤተሰብ ስጋ ኖሮት ነው አትባዑቻቸው ሲገባ ጭራሽ ምን ይኖራል ደረጃ ይጨምራል ان الله اصطفى بني اسماعيل ይሄ እንግዲህ አረቦች ሙፍታር መሆናቸውን እንድናውቅ حديث الله ይሄን ሐዲስ እናረጋለን ሐዲስ ሰይሙስ الله ማን መረጠ ነው የሚለው بني اسماعيل መረጠ بني اسماعيل هم العرب መረጣቸው واصطفى من بني اسماعيل كنانة كنانة የሚባለው መረጠ ደግሞ ከበኒ እስማኤል ከአረብ ከኪናና ቁረይሽ መረጠ ከቁረይሽ በኒ ሃሽም ከበኒ ሃሽም ሙሐመድ واصطفاني من بني هاشم فبني هاشم من مرة الله نعم فشن الشرح بين الشيخ رحمه الله في هذا مكانة أهل البيت يا أهل البيت مكانة عند أهل السنة والجماعة يلا شون سفرة درجة وأنهم يحبون أهل بيت رسول الله أهل السنة وأهل البيت هم أهل النبي الذين حرمت عليهم الصدقة صدقة بالنسبة ارميون السباتو الذين آل البيت المبا وهم آل علي وآل جعفر وآل جعفر وآل عقيل وآل العباس وبنو الحارث بن عبد المطلب الحارث بن عبد المطلب مبالا له يصل زوج يا عباس بيتصل يا عقيل بيتصل عقيل معناته يا لأن جعفر وندم منه يا علي إيه علي جعفر عقيل وندم ماشي وهل ترك لنا عقيل أم الحج للرباعي موجود من تولى نسبة بيتك قرار قول الرسول إن شاء الله ظلم تنايرا بحديث نعم وأزواج النبي صلى الله عليه وأزواج النبي صلى الله وهم برسل الجمرة وأزواج النبي صلى الله عليه وسلم وبناته من أهل بيته يا نبي صلى الله عليه وسلم بالبيت وسنا سيت رجوتاቸው ሁሉ ከምን ውስጥ ይካተታሉ
أهل البيت كما قال الله تعالى إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت الله የሚሻውቀው ከእናንተ ላይ ሪጅስን እርክሰትን ሊያነሳ ነው እናንተ የነብዩ ቤተሰቦች ሆይ ይላል የአህል البيت ማለት ነው ويطهركم تطهيرا ብላ إنما يريد الله نور ለሚለው ይሄ አያ በዚህ የተነሳ ሼኹ ነውሰይሚን لا يقال وعلى آله الأطهار صلوات عليه اللهم صل على محمد وعلى أصحابه على كرامين وعلى آله الأطهرين ويم أطهر بجبل الشيخ ابن عثيمين تنش نكفي الله أراد الله أن يطهره لفظ من دلمله يريد أن يطهره لو نجمله طهره من ميلنا ስለዚህ أطهر የሚለው ሙሉ ለሙሉ እንደዚህ ብለን መግለጽ የለብንም ብለው ተነቃቂ ለማድረግ ነው እሳቸው የመጣውን ለማስቀመጥ እንደዛ ብለው ይላሉ ያው እናንተ ነው ሲመጣላችሁ ቦታው ላይ ባስታውቁ አያው ሱረቱል አሕዛብ فأهل السنة يحبونهم أهل السنة يودواቸዋል ማንን ስለማን ነው ወራኔላ أهل البيت የነብዩ አለይሂ ሰላም ቤተሰቦች በእኛ ሀገር እንግዲህ ጃዓም አለ አይደል አለም ቤት ያልሆነም እነኝም ምናምን እሱ ወንጀል ነው በነገራችን እንደ ቀላል አይደለም አህል ቤት ያልሆነ ሰው አህል ቤት ነው ማለት ወንጀል ቀልድ ይመስላቸውና ሰዎች ይላሉ እንጂ ወንጀል يحبونهم ويحترمونهم يكبرون ويكرمونهم نعم لأن ذلك من احترام النبي صلى الله عليه وسلم وإكرامه أهل البيت ما أكبر نبيهم كما أكبر أستاذ ولأن الله ورسوله قد أمرا بذلك الله نملكني عز وجل قال تعالى قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى ሌላ ምንም መጠይቃቸው አጅር የለም በላቸው ብቻ ዘመዶችን ውደዱ ብቻ ዘመዶችን ውደዱ إلا المودة في القربى الشورى وجاءت نصوص من السنة كحديث نصوص مثال بذلك بزاس بمحبة أهل البيت وإكرامهم ونصرتهم منها كالنزاوس ما ذكره شيخ يتقصتها عنده حديث السنة وذلك إذا كانوا متبعين للسنة مستقيمين على الملة يا من يهونوا سنان يكتلوا من قد دين الإسلام من قد لي يعلوا يهونوا فنزر أسل يقول أهل البيت هم መከበር አለባቸው ያለ ኪታቡ ላይ ይደጋገም ያወራሉ ለምን ስለሆነ የሚከበር የነብዩ ቤተሰብ ስለሆነ ከነብዩ ጋር ዘንድና ስላላቸው ሊከበሩ ይገባል ግን አህለል ቤት ሆኖ አንድ ሰው ተቃራኒ የነብዩ አለይሂ ሰላም መንገድን ተቃራኒ ከሄደ ራሱን ያረከሰ እሱ አይወደድም አይቀረብም አይከበርም በዲን ሰው አይቻልም ማክበር አይቻልም አሁን አቡ ለሀብ የነብዩ አጎት ነውና ረሂመሁላህ እንበል ረዲየላሁ ዐንሁ እንበል ጭራሽ ራሳችንን ሌላ ጦስ ውስጥ ነው የምንከተው አላህ እየረገመው አላህ እያራቀው አላህ የጀሃነም መሆኑን እየተናገረ እኛ ደግሞ የጀነት ያርገው አይቻልም صحيح እና ሰው ዘሩ አይደለም ዋናው ምኑ ነው ተግባሩ አንባጣ ቢህ عمله لم يسلم به نفسه ስራው ወደ ኋላ እየጎተተው ዘሩ ወደፊት አያፈጥነውም ይላል ይሆናል ከማንም ቢወለድ ከሆነ ዘር መወለዱ ከሆነ ሰው ከሆነ ከተከበረ ሰው መወለዱ የተከበረ አባት የተከበረ አያት ለሱ መኖር መልፋይዳ ጥቅም የለም ለዛ ነው አንዱ ሰፍሮ ይለፋደዳል ምን ያህል ቤት ነው የሚያስፈልገው ዘሩ ሲቆጠር ወዴት ነው የሚደርሰው ማለት ነው የነብዩ ቤተሰቦች አቅራቢያ እዛ የሚደርሰው እና እንደ ዓለም ምን البوالي የነበረ ነው ባሪያ ምናምን የነበረ ነው እንግዲህ በሰለፎቹ ዘንድ ሰሃቦቹ ልክ እንዳለፉ ታቢዒዎቹ አካባቢ በጣም ዑለማ የነበሩ መዋሊዎች ናቸው ባሮቹ በጣም ዑለማ ነው በጊዜው አላ ደግሞ እየራቀ ሲመጣ ደግሞ አስሐብ الكتب الستة ላይ እንደምታዩት ማለት ነው እነዚህ ደግሞ አጅም ሆኑ ጀመረ ዑለሞቹ እነማን ሆኑ አዓጅም ቡኻሪ አጅም ናቸው አረብ አይደል አቡ ዳውድ አፍጂሳኒ እዛ ኢራን ውስጥ ያሉ ሰው ናቸው አቡ ዳውድ ሌላ ሰተው እንዳለ አጀም ነው ሹራሖቹንም እኮ ስታይ አሁን ሐዲስ የሸረሁት አሁን አውነል ማዕቡድ ወደ ፓኪስታን አካባቢ ያሉ ሰው ናቸው
እንደምታውቁት የኛ ሀገር መሻይኽ እያያቸው ነው የሚሸረፉት ያሉ ማለት ነው። አልሙም አላህ ነው የሚመርጠው ማለት ነው። ለዚህ ለትልቅ ደረጃ የሚያደርሰው አላህ ነው። ለዛ ነው አሳውት ኩቱብ ሲታ ውስጥ ራሱ በጣም ትላልቅ አጀሞች አሉ ነው። ሰዓቱ ይዞን እናንተ ገና መስሎኝ ይሄን ያነሳውላችሁ ለምን ነበር ያወራው? ሰውየው ጣጥቶ ወዲያና ወዲህ ዘላበደ እየሄደ ይሄንን አንድ ባሪያ የነበረ ሰው ዓሊም ሆኖ ሰው ከቦት በኋላ እየተከተለ ሲሄድ ታጋራና አንተ አለ በእኛ አባቶች ዲን እንደዚህ ተከበራለን መከበር ያለብኝ የኔ ልጅ ሰውን ሁሉ ገፈታትሮ መጥቶ አነቀው ምን አባህ ነው የምትከበረው? እኔ ነኝ መከበር ያለብኝ የኔ አያቶች ናቸው የአያቶች መሰሉ ብለዋል። ከዛ ምን አለ አልተሳሳትኩም ግን እኔ አንተ አያቶችን የተከተልኩ አንተ የኔን አያቶችን የተከተልኩ አንተ የኔ አያቶችን የተከተልከው ቢለው እንግዲህ ካፊር ነው በዋሊ የነበረው የእሱ አያቶች ጠጪዎች ከራሞች ምርጥዞች ናቸው እና የኔን አያቶችን የተከተልከው እኔ ደግሞ አላህ ያከበረኝ ያንተን አያቶች ተከትዬ ነው አለ ሰውየው ስራው ነው እንጂ የሚያከብረው በመጨረሻ እንትኑ አይደለም። ግን ስራው ደግሞ እኩል ከሆኑ አሁን ፈضል ይኖረዋል። አላህ ያከበረው ማክበር ግድ ነው። በምንድን ነው እኔን የሚበልጡኝ አይባልም። በቃ ይበለጣል ከዛ አልহামዱሊላህ ብለህ አንተ መቀበል አላህ ምን እያለ ነው? ولا تتمنوا ما فضل الله به بعضكم على بعض الله አንዳችን ከአንዳችን ያስበለጠውን ነገር አትመኙ ይላል። ሴቶቹን አሁን الرجال قوامون على النساء هذا الله سبحانه الرجولية يفضل عند الله عز وجل فيها شايفنا አሁን አንድ ሴት ተነስታ እንዴት ወንድ ካሉት በቃ ወንድ ነው በላ ብትነሳ እና ብትማረር ወንድ ባለመሆኑ ያስኬዳል ነው አላህ ከልክሏል ራስ ተሰሙ መመኘት አይቻልም። كما كان عليه سلفهم سلفዎቻቸው እንደነበሩበት ሱናን መከተል ነው የሚገባው ነው የሚለው ማን እንደነበረበት ከልዓባሲ አባስ እንደነበሩ ወበኒህ ልጆቻቸው የአባስ ልጆች ታውቋቸዋለህ? ابن عباس عبد الله بن عباس فضل ابن عباس النبي وبنيه علي እንደነበሩት وبنيه የሳቸው ልጆች እንደነበሩት ሐሰን ሁሰይን اما من خالف السنه سنان يخالف ما ولم يستقيم على الدين لله قد على فإنه لا تجوز محبته ولو كان من أهل البيت أهل البيت يهون منك محبه هاي هون عيبك على يا الله وإنا على فراقك لمحزونون قال الكتاب بدل لو جبت كده سلام أرغنا من المال هذا وصلى الله وسلم وبارك على